السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم فقهنا في الدين، اللهم فقهنا في الدين، اللهم फक़िहना फ़िद्दीन। इलाही आमीन। आज हम पढ़ेंगे सूरतुल अलक़। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। اقرأ باسم ربك الذي خلق، اقرأ باسم ربك الذي خلق। यहाँ पे बिस्मी पढ़ेंगे। अक्सर स्टूडेंट बी इसमी पढ़ते हैं, बी इसमी नहीं होगा, बिस्मी। اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم، علم الإنسان ما لم يعلم، كلا إن الإنسان ليطغى، كلا إن الإنسان ليطغى، أن رآه استغنى، أن رآه استغنى، إن إلى ربك الرجعى، إن إلى ربك الرجعى، أرأيت الذي ينهى، أرأيت الذي ينهى عبدا إذا صلى، عبدا إذا صلى. السلام عليكم ورحمة الله وبركاته.